صك حلقك، دوختنا ويا حلقك هذا. انا قاعد من النوم، الله يهداك. سوي لك. اقول لك صك حلقك. اي، توني. صك حلقك. توني قاعد من النوم. اي، تو قاعد من النوم قدامي، لا تاو ما انا. خالد، الوقت سيارتك. خرب شكلك والله يا حمار، والله غرعتني، ورب الكعبة غرعتني. انا راح اصير مينون، والله راح اصير مينون، رب الكعبه. لبسك سؤال. من عمري ما رحت وياك وقت الفطور موعد انجليزي، كله موعد تبن، موعد خرا، والله الناس كلها تفطرت الا احنا. ما تسوي لك؟ انت متاخر. إيه، انت متاخر، انا متاخر. انت تنام لما الساعة 7. شو هذا؟ شنو الفطور هذا؟ ما نبي. متاخر انا ترى، شو شكله؟ انا تاخرت؟ ايه، انت أنت اللي متاخر. متاخر ورب الكعبه، مو انا قاعد اجيب واي. ليش تلعب البيت؟ ليش تلعب؟ اشرب اشرب، شوربة شوربه. اطلب صحن حقك، الدنيا يومين ورب الكعبه، لا تغش فلوسك باش تموت موتة كلب في القبر. انا تقول عني شيء عشان لقمة عيش. يلا، السلام عليكم. يلا ادب ادب، يلا ادب ادب ادب، يلا. مشكور. والله ربك ادب ادب. شوي بس. يا ولد الحلال، فشتنا وربك فضحتنا، والله العظيم. انت قاعد تاكل دجل، تاكل بدينك. هيا، تاكل بدينك، اكل قبشه، والله اكل قبشه، اكل قبشه. انا استاذن بعد، تبي شيء حبيبي؟